پاڪستان جو باني قائد اعظم محمد علي جناح سيڪيولر سوچ رکندڙ سياستدان هيو. هن ڪڏهن به پنهنجي خاندان ۽ خاص ڪري اولاد کي مدي خارج رسمن جو شڪار ٿيڻ نه ڏنو. قائد اعظم پنهنجي اولاد جي به اهڙي پرورش ڪئي جيئن هو جديد دنيا سان گڏ هلي سگهي. پر قائد اعظم کي پنهنجي ڌيء دينا جي هڪ غير مسلم پارسي نوجوان سان شاديء تي ڇو اعتراض هيو؟ پاڻ ان تي ڳالهه ٻولهه ڪنداسين. دينا قائداعظم محمد علي جناح جي اڪيلي اولاد هئي. دينا جناح جو جنم 15 آگسٽ 1919 عيسويء تي برطانيا جي شهر لنڊن ۾ ٿيو. قائداعظم محمد علي جناح ۽ سندس ٻي زال رتنا ٻائيء کي دينا کان سواء ٻيو ڪو به اولاد نه هيو. دينا 18 سالن جي ٿي ته کيس پارسي خاندان جي نوجوان نيوائل واڊيا سان محبت ٿي وئي، جيڪو مسلمان نه هيو. برطانيه ۾ رهندڙ نيوائل واڊيا جو والد پارسي مذهب ۽ سندس ماء ڪرسچن مذهب سان واسطو رکندڙ هئي. محمد علي جناح پنهنجي ڌيء جي هڪ پارسي غير مسلم سان شاديء تي اعتراض ڪندي مٿس زور ڀريو ته هو شاديء لاء انڊيا جي ڪنهن مسلمان نوجوان جي چونڊ ڪري. جنهن تي دينا پنهنجي والد کي جواب ڏيندي چيو ته اوهان به اوهان به هڪ پارسي خاندان سان واسطو رکندڙ يعني منهنجي ماء رتنا ٻائي سان شادي ڪئي آهي. جنهن تي قائداعظم کيس جواب ڏنو ته رتنا ٻائي هاڻ پنهنجو مذهب تبديل ڪري مسلمان ٿي چڪي آهي ۽ پنهنجو نالو مريم رکيو آهي. دينا والد جي مشوري کي نه مڃيندي پنهنجي فيصلي تي اٽل بيهي رهي. جنهن سبب قائداعظم محمد علي جناح پنهنجي ڌيء سان ناتو ٽوڙي ڇڏيو. ڪجهه محقق اهو به لکن ٿا ته اصل ۾ دينا پنهنجي ماء رتيء سان سندس پيء جي رويي سبب اهڙو قدم کنيو هو. رتنا ٻائي قائداعظم جي ٻي گهر واري هئي، جنهن جا قائداعظم سان ان وقت اختلاف پيدا ٿيا، جڏهن هوء ڪينسر جي مرض ۾ مبتلا هئي. اڳتي هلي رتنا ٻائي نفسياتي مريض به بڻجي وئي ۽ جناح کان علحدگي اختيار ڪري تاج محل هوٽل ۾ رهڻ لڳي. رتنا 29 سالن جي عمر ۾ 20 فيبروري 1929 تي لاڏاڻو ڪري وئي. ماء جي وفات بعد دينا جي عمر فقط ڏهه سال هئي. ماء جي وفات کان ڪجهه سال پوء دينا پنهنجي چاهيندڙ نيوائل واڍيا سان شادي ڪري ڇڏي. ٻڌايو وڃي ٿو ته قائداعظم محمد علي جناح ناراضگي سبب پنهنجي ڌيء جي شاديء ۾ شرڪت نه ڪئي هئي پر پنهنجي ڊرائيور هٿان نئين جوڙي کي گلدستو موڪليو هو. قائداعظم محمد علي جناح جو پنهنجي ڌيء سان مرڻ گهڙيء تائين ناراضپو جاري رهيو. جڏهن قائداعظم ڪراچيء ۾ لاڏاڻو ڪري ويو ته دينا پنهنجي پيء جو آخري ديدار ڪرڻ پاڪستان آئي هئي. دينا جي مرڻ کان پوء سندس مليل ڊائري ۾ پنهنجي پيء سان لاڳاپن بابت هڪ خط مليو آهي. هن 28 اپريل 1947 تي پنهنجي پيء کي خط لکي پاڪستان حاصل ڪرڻ جون مبارڪون ڏنيون هيون. هن خط ۾ ان خواهش جو به اظهار ڪيو هو ته اوهان جڏهن انگلينڊ اچو ته منهنجي ننڍڙن ٻارن سان ضرور ملاقات ڪري کين پيار ڏجو. دينا کي هڪ پٽ ۽ هڪ نياڻي جو اولاد ٿيو. بدقسمتيء سان اڳتي هلي دينا ۽ واڊيا جي شردي برقرار رهي نه سگهي ۽ هنن ٻنهي وچ ۾ 1943 ۾ علحدگي ٿي وئي. دينا جي پٽ ناسلي واڊيا جو انڊيا جي وڏن صنعتڪارن ۾ شمار ٿيندو آهي. ناسلي پهريان عيسائي مذهب اختيار ڪيو ۽ پوء وري پارسي ڌرم سان لاڳاپجي ويو. دينا عمر جي آخري ڏينهن ۾ آمريڪا جي نيويارڪ شهر ۾ رهندي هئي ۽ 2 نومبر 2017 تي اتي ئي لاڏاڻو ڪري وئي. مهرباني.